تھوڑی ودی کروں۔ چاہ تھوڑی ودی کروں۔ چلو تھوڑی پیسوں۔ ٻیا حکم۔ اڄ میں چھاݨی بݨ کے رہساں۔ میں چھاݨی والا ہی نہیں تو پتہ۔ چاہ تھوڑی ودی کروں۔ چلو تھوڑی پیسوں۔ ٻیا حکم۔ میرے کیا مشورے دا بڑے۔ یا آپ ڈبل ڈبل پیندے رہندے، میکوں آہدے چاہ تھوڑی ودی کر۔ ہݨ بھانڈے بھنی آندے، اللہ خیر کرے۔ ایں کم تے ٻیٹھے تھیا، ولا ولا ٹھک ٹھک کیتی آندے۔ جیویں سالن پکیندا پیا ہووے۔ ݙٹھے نے کم، ݙٹھے نے کم۔ اللہ ہی ہدایت ݙے۔ اڄ میں چھاݨی بݨ کے رہساں۔ میں چھاݨی والا ہی نہیں تو پتے تے مار کے والا کھاتے چ کھڑے سو آخر تے اللہ خیر کرے۔ اے میں اتھے والا خیر کرے کردا کھڑے۔ چھاݨیاں بھندا کھڑے۔ نپ نپ چا نپ۔ رکھ چا۔ تے رکھ چا۔ کدھر رکھاں یار؟ اݙے پئے دے کم ݙٹھے نہیں دے۔ ہیلو، ہیلو۔ اے اتھے برتن رکھ کے آ ڳئے۔ چاہ اتھے رکھ ݙتی ہے جوان۔ اللہ خیر کرے، ایہ کم شروع کیتے کھڑے تے تیرے سامݨے۔ تے باقی وہ ٹھیک ہو، خیریت ہے۔ ساری طرف تک سلام تھی ڳیا، السلام علیکم۔ اے وار سب توں پہلے اساں تہاکوں اے عرض کریندے ڄلوں کہ سارے علاقے دے وسیب دے مشہور یوٹیوبر ویلے منڈے دا 1 ملین سبسکرائبر پورا تھی ڳئے۔ اساں کہ انہاں مناظر تھوڑا بہت اساں کہ شیئر کروں چاہوں ڳل بات۔ ایݙے جوان ہی آندا ویندا کھڑے، اللہ خیر کرے چا، تے اللہ تعالیٰ رحمت کرے۔ اکمال نے وی رجائی اکھی کردا ٻیٹھے۔ باقی بس ٹھیک ہے، بس دعا کرو سارا سامان کوں جلدی نکلے۔ اے ݙٹھا نے دے کم ہی دے، اتھے ہی برتن رکھ کے اتھے ہی آ ڳئے۔ ݙاس گھن آ ڳئے، اتھے ہی آ ڳئے۔ او اتھاں آ کے ول ٻیٹھے تھی، ٻانہہ تے ٻانہہ ولا کے۔ اللہ خیر کرے، باقی بس ٹھیک ہو۔ اساں کیا تہاکوں چیک کروں چاہیے جونا ہݨ کیڑھے کم تے لڳا ٻیٹھے۔ اے پوئی تاں مچھاں کوں اتار ݙیندا ٻیٹھے، اتاں بھانڈے کھلار کے آ ڳئے، کوئی آندا ویندا بندہ پہلے پہلے بھانڈے دی زیارت کریسی، غیر زیارت کریسی، ولا ایں جوان دی منہ دی زیارت کریسی۔